السلام عليكم ورحمة الله وبركاته. Secondary one, welcome to you. Today we are going to study Unit 2, Supporting Community, Lessons 3 and 4, and the present simple passive. Are you ready? So let's start. Hello everybody, Unit 2, Supporting the Community, Part 2, Lessons 3 and 4. Vocabulary: Guardian, Organization, Reduce, Responsibility, Livestock, Missing, Go Missing, Track, Hunt, Attack, Herd, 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 Tribe, Nearby, Disappear, Remember, Amazing, Employ, Encourage, Graduate, Change, Expert, Aim, Biologist, Hunt, Killings, Movements, Ecosystem, Appearance, Understand, Understood, Understood, Own, Senses, Monitor, Local, Area, Lose, Lost, Lost, Bring, Brought, Brought, Grow Up, Make Sure, Biography, Field, Embassy, Hall, Presenter, Relationship, Country, Cattle, Skills, Protect, Villagers, Tribe, Locate, Headquarters, Path, Path, Personality, Personality, Signs, Recent, Prepositions, حروف الجر. Sympathize with, based in, based on, important to, sent to, know about, interested in, look for, aim at, aim to, look after, grow up, succeed in, bring into, need to, expert at, expert in, all over, on holiday, work with, protect from, in the past, thanks to, worry about. Expressions and idioms, تعبيرات ومصطلحات. The aim of the organization, هدف المنظمة. Carry out a research, do a research, conduct a research, معناها يقوم ب أو ينفذ كلهم دول. From all over the world, من جميع أنحاء العالم. Sense of responsibility, reduce the number of. A sense of responsibility, go missing. Get lost, go missing. Get lost, الاثنين معناهم مفقود أو تائه. Stop hunting parties. Stop hunting parties. A success story. Over hunting local communities. Make sure. Derivatives, المشتقات. Organize, organization, Organized. Derivatives, المشتقات. Verb, noun, adjective. Organize, organization, organized. Amaze, amazement, amazed, amazing. Employ, employee, employer, employment, employable.
recognize, recognition, recognizable, disappear, disappearance, disappeared, protect, protection, protective, save, safety, safe, safe, protect, protection, protective, locate, location, located, estimate, estimation, estimated. Words, synonym and antonyms. Amaze, amazing, astonishing, unbelievable, believable, ordinary, attack, invasion, aggression, aggression, defense, resistance, employ, hire, appoint, fire, discharge, hope, longing, ambition, desire, despair, hopelessness, missing, lost, absent, present, found. Definitions. Guardian, a person who has a legal right and responsibility of taking care of someone or something. الشخص الذي يكون لديه حق قانوني ومسؤولية في الحفاظ على شخص أو شيء. Organization, a group of people who work together in a structured way for a shared purpose. مجموعة من الأشخاص تعمل سويا بطريقة محددة for a shared purpose, لغرض مشترك. Reduce, to make something smaller in size, amount, degree. أن تجعل شيء أصغر في الحجم والكمية والدرجة. Employ, to have someone, تجعل شخص work or do a job for you and pay them for it. أن تجعل شخص يعمل لديك أو يقوم بوظيفة لك وتدفع له. Encourage, to make someone more likely to do something or to make something more likely to happen. Notes on vocabulary. Anymore, no longer. Anymore, لم يعد. يأتي الفعل معها منفي في جملة منفية. No longer معناها لم يعد. والاثنين بيجوا في المضارع البسيط. He doesn't smoke anymore. لم يعد يدخن. He doesn't smoke anymore. لم يعد يدخن. ده معناه ان he used to smoke. اعتاد ان يدخن في الماضي. No longer برضو معناها لم يعد. He no longer smokes. لم يعد يدخن. ايه الفرق بين الاثنين؟ اني any longer any اساسا بتيجي في الجملة المنفية. Any longer, any more بتيجي في الجملة المنفية. أما no longer ما تجيش في جملة منفية. Like as. Like as معناهم يشبه. على سبيل المثال هنشوف معانيهم كتير خالص. Like as. Like معناها مثل. He behaves like a lion. هو يتصرف مثل الأسد. As plus job. ك. يعمل ك. فنقول إيه؟ He works as a teacher. يعمل كمدرس. Such as معناها for example, على سبيل المثال. Things such as paper and plastic can be recycled. يمكن أن يعاد تدويرها. يبقى هنا such as ضربت بيها مثال. As أيضا معناها لأن. تساوي because في المعنى. Tua didn't come to school as she was ill. Tua لم تأتي إلى المدرسة لأنها مريضة. تساوي because. As, while, when. As equal while, when. تساوي while, when. I saw Tua as I was getting off the bus. وأنا نزلة من الأوتوبيس. As برضو بستخدمها بمعنى though, although, بالرغم من. Hard as Jane studies, she failed.
بالرغم إنها كانت متذاكة كويس رسبت. As adjective adverb as بستخدمها مع الصفات والظروف لبيان التساوي. Jane has a smart. Jane as smart as Tua. Jane تكون ذكية مثل Tua. As well as بيجي بعدها فعل مضاف له ing معناها بالإضافة إلى. As well as writing novels بالإضافة لكتابة روايات. She writes poems بتكتب قصائد. As soon as معناها بمجرد أن كرابط بمجرد أن. As soon as I had studied English I slept بمجرد ما ذكرت English نمت. As long as تساوي if معناها طالما. As long as I studied well I will pass تساوي will لو ذكرت كويس هنجح أو طالما ذكرت كويس سوف أنجح. Responsible irresponsible responsibility responsible for معناها مسؤول عن. The police believed that the same man responsible for the three other murders in the area. البوليس أوضح أن نفس الشخص مسؤول عن ثلاث حالات قتل في نفس المنطقة. Irresponsible. It was highly irresponsible of him to leave the children on their own. غير مسؤول منه أن يترك الأطفال on their own on the pool. غير مسؤول عن كده. Responsibility. She takes her responsibilities. هي تحملت مسؤولياتها as a nurse كممرضة very seriously بجدية شديدة. Every day. إيه الفرق بينهم؟ Every day على بعضها دي صفة يجي بعدها اسم. The problems of everyday life have no end. ليس لها نهاية. مشاكل الحياة اليومية ليس لها نهاية. Everyday adverb. He watches TV every day. يشاهد التلفزيون كل يوم. Language. Passive. المبني للمجهول. دلوقتي هنشوف مع بعض الصيغة العامة للمبني للمجهول قبل ما نبدأ في درسنا النهاردة. الصيغة العامة دي لكل الأزمنة. أولا هنعرف يعني إيه مبني للمجهول. المبني للمجهول هو الجملة التي نبدأ فيها بالشيء المفعول من وقع عليه الفعل. طب استخدم الصيغة دي ليه؟ لما أكون معرفش مين الفاعل بتاع الجملة. لا نعرف من الفاعل أو لا نريد ذكره. ساعات الجملة مش محتاج ان نذكره. او هو معروف جيدا. لما اقول مدارس كثيرة تبنى مش لازم اقول بواسطة الحكومة معروفة مين الفاعل. عشان كده بستخدم صيغة المبني المجهول وببدأ بالمفعول. تعالوا نشوف بنكونها ازاي في اللغة الانجليزية. الجملة في المعلوم active بتبدأ بفاعل فعل مفعول. نركز في كلمة مفعول لأن في أفعال لازمة وأفعال متعدية. الفعل متعدي هو اللي وراه مفعول أو مفعولين. أما الفعل اللازم فيكتمل معناه دون الحاجة إلى مفعول. يعني أنا نمت أنا ذهبت هنا أفعال مش محتاجة مفعول اكتمل المعنى. أما لما أقولك أنا اشتريت يبقى كده لازم مفعول. فنبدأ بفاعل فعل مفعول. عايز أحول الجملة دي لباسيف. أبدأ بالمفعول هجيبه أول الجملة يبقى فاعل. ركز بقى فاعل يعني لو ضمير مفعول هيبقى ضمير فاعل لو اسم هنكتبه في أول الجملة. تمام. الفعل هقسمه لاتنين. ركز معايا. verb to be هياخد زمن الجملة. يعني لو الزمن ماضي بسيط الزمن ماضي بسيط هنحط verb to be في الماضي البسيط. مضارع تام ماضي تام أي زمن verb to be هياخد زمن الجملة. طب والفعل الأساسي هيتحول إلى تصريف ثالث وبعدها نضع الفاعل بعد by والفاعل. الفاعل ده هيتحول إلى مفعول. يعني لو ضمير فاعل هيتحول إلى ضمير مفعول ولو مكتوب الاسم هنكتبه بعد by. هنشوف الكلام ده كله على الأزمنة بتاعتنا. Tenses
verb to be في الزمن المناسب plus past participle. Simple tenses, الأزمنة البسيطة. إيه هي الأزمنة البسيطة؟ مضارع بسيط، ماضي بسيط. الفعل في المضارع البسيط قلنا بيتكون من المصدر أو نضيف له إس أو يس. هستخدم مكانه مضارع البسيط am, is, are زائد التصريف الثالث للفعل. هبدأ بالمفعول. الماضي البسيط was, were زائد التصريف الثالث للفعل. am, is, are paying. continuous tenses, الأزمنة زمن المضارع المستمر بتكون am, is, are زائد فعل مضاف له ing. فبيت am, is, are paying زائد التصريف الثالث للفعل. الماضي المستمر was, were paying past participle. perfect tenses كانت بتتكون من have و has زائد التصريف الثالث. هنا هتبقى have has been, يعني been حطيتها في المضارع التام. الماضي التام had been زائد التصريف الثالث للفعل. أما إذا كان الفعل الماضي verbs الأفعال الناقصة ماضي verbs be زائد التصريف الثالث للفعل. أما إذا كان verb to have بعدين to be تصريف ثالث معناها يجب أن أو مضطر إلى. دي القاعدة العامة النهاردة هو الـ present simple passive. present simple passive المضارع البسيط المبني للمجهول. التكوين فاعل فعل مضارع بسيط ما في المصدر أو بنضيف له إس أو إي إس. وبعدين إيه المفعول ده في الجملة المعلومة. هحوله المجهول أبدأ بالمفعول الذي أصبح فاعلا. الفعل يتحول إلى مفعول وقبله باي. فعل المضارع البسيط هيكون am, is, are زائد التصريف الثالث للفعل. مونا cleans the kitchen every day جملة active معلومة. هنحولها للمجهول نبدأ بمين؟ the kitchen is cleaned by مونا. معنى الجملة الأولى مونا تنظف المطبخ كل يوم. هحولها للمجهول المطبخ ينظف بواسطة مونا. بدأنا بالمفعول. ليلى always does the homework after school. active معلوم. ليلى بتعمل واجبها بعد المدرسة. هبني المجهول the homework is always done by ليلى after school. passive جملة مجهولة معناها أن الواجب دائما يؤدى بواسطة ليلى بعد المدرسة. الفعل cleans أصبح is cleaned. does بإيه is done. حولنا الفعل من مضارع بسيط معلوم إلى مضارع بسيط مجهول am, is, are زائد التصريف الثالث للفعل. في حالة النفي عايز أنفي المبني للمجهول في المضارع البسيط بحط كلمة not بعد am, is, are ثم التصريف الثالث. أميرة doesn't watch comic films. أميرة لا تشاهد الأفلام الكوميدية. يبقى comic films الأفلام الكوميدية aren't watched by مونا. بدأنا بالمفعول فبدل ما أقول الأفلام تشاهد by أميرة ولا الأفلام لا تشاهد by أميرة يبقى برافو aren't watched by أميرة. comic films aren't watched by أميرة الأفلام لا تشاهد بواسطة أميرة. بنتها للمجهول. في حالة السؤال قال لي am, is, are الشيء بعدين تصريف ثالث. are these windows made of good wood. هل هذه الشبابيك مصنوعة من خشب جيد. are made مصنوعة مش تصنع لأن make معناها يصنع مضارع بسيط. عاوز أقول تصنع من أو مصنوعة من نقول إيه are made. السؤال بكلمة استفهام wh word am is our object plus past participle. where is that car made. اين تصنع هذه السياره. الجزء ده عايز تركيز مهم جدا. passive constructions starting with it صيغه الباسيف التي تبدا بات والفاعل السن. الافعال الاتيه تحول بطريقتين الى المبني المجهول. ساعات بيقول لك I think علي is a doctor. اعتقد إن علي طبيب. هنا في الجملة عندي فعلين فعل الاعتقاد بتاعي والفعل بتاع علي. عايز أحول الجملة دي للمجهول في طريقتين إني أنا أبدأ بإت أو أبدأ بالفاعل التاني. إيه هي الأفعال اللي ممكن ينفع معها ده؟ think, believe, say,
report, know, expect, consider, understand, fear, predict, agree, hope, age, etc. وإلى آخره. أهم فعل فيهم think, believe, say. في الجملة الأكتف معلومة بيقول لك people think that money brings happiness. يعتقد الناس أن المال يجلب السعادة. ده لما تيجي تترجمها أنت. وهذا اعتقاد عام. وعند البناء للمجهول يكون المعنى يعتقد أن المال يجلب السعادة. الجملة نعملها إزاي؟ عاوز أقول يعتقد. يبقى أنسى الجملة خالص دي وتعامل مع people think. عايز أبني الفعل ده المجهول. الفعل هنا مضارع. أبني المجهول يبقى إيه؟ is أو are وتصريف تالت. هنا هبدأ بإت يبقى is. think هتتحول إلى is thought. people think بس اللي هحولها هتبقى is thought. وحط قبلها it بإت. people think هقول إيه؟ it's thought that. people think that الناس تعتقد أن هتبقى it's thought that يعتقد أن. والجملة الثانية زي ما هي مرحش عندها. اللي فيه طريقة تاني بفاعل الجملة الثانية. الثانية أقول money. مفرد ولا جامع؟ مفرد. يبقى ياخد is. برافو. بعدين thought. يبقى في الجملة الأولى كده كده هحط is عشان بدأت بإت. أما في الثانية لو الفاعل مفرد هتبقى is. لو الفاعل جامع هتبقى are. برافو. يبقى money is thought. واروح الجملة الثانية. هنا يديني brings happiness. فعل مضارع. سواء مضارع بسيط، مضارع تام، مضارع مستمر، هحط بعد كلمة صوت to زائد مصدر الفعل وكمل باقي الجملة. brings أصبحت to bring. المال يعتقد أنه يجلب السعادة. دي الطريقة الثانية. لو الجملة الثانية في الماضي. people believe that he lied in court. دي جملة في الماضي الثانية. هحولها للباسيف. هقول إيه؟ it is believed. معلوم هيتحول لمجهول يكون is وتصريف تالي. It is believed that he lied in the court. واكتب الجملة التانية زي ما هي مغيرناش فيها حاجة. أما إذا هبدأ بفاعل الجملة التانية اللي هو هنا he بدأت بي أهو. فاعل الجملة التانية اللي بعد that بدأت بي. فاعل الجملة اللي بعد that بدأت بي. بعدها أحول الفعل المضارع اللي قبل that إلى مبني للمجهول فأقول he is believed يعتقد أنه. الفعل هنا مضارع بسيط قلنا to المصدر. أما الفعل اللي قدامي ده lied ده ماضي بسيط هتبقى to have زائد تصريف تالت عند البدء بالفاعل التاني he. ملاحظات هامة. أولا بعض الأفعال نضع معها by agent. في أفعال ضروري إن أنا أحط by والفعل اللي عملها. write يكتب. build يبني. paint يدهن أو يرسم. direct يوجه. compose يؤلف موسيقى. discover يكتشف. invent يخترع. الأفعال دي من الأفعال اللي لازم أحط by والفاعل. by والفاعل. Oliver Twist رواية Oliver Twist was written by Charles Dickens. The telephone was invented by Alexander Graham Bell. إذا كان الفاعل غير معروف لا نستخدم by و agent. زي كلمة people, one, someone, somebody, they, he. أي فاعل من دولت مش مكتوب اسمه خلاص ملهوش لازم أن نحط by والفاعل. زي ما أقولك إيه people watch football all over the world. على مستوى العالم الناس بتشاهد كرة القدم. يبقى أبدأ بكرة القدم المفعول بتاعي. football is watched تشاهد مش تشاهد. all over the world كرة القدم تشاهد على مستوى العالم. ضمائر المفعول me. ضمائر المفعول me him her them us. تحول ضمائر إلى ضمائر تحول إلى ضمائر فاعل. I he she they we. he gave they spoke to me. I was given. أنا أعطيت هذا الكتاب. بعض الأفعال تأخذ مفعولين عاقل وغير عاقل فيمكن البدء بأيهما. ولكن إذا بدأنا بغير العاقل نضع قبلها to for. تستخدم to مع
الأفعال الآتية: show, tell, write, pass, pay, sell, lend, offer, owe, bring, give, hand. أما الأفعال التالية تأخذ for: leave, make, save, find, get, keep, call, cut, fetch, يحضر, book, يحجز, build, buy. الأفعال دي أفعال الأولى مع to والمربع الثاني مع for، هنشوفهم إزاي نستخدمهم مع المفعولين. مروة sent May a message، مروة أرسلت لمي رسالة. هبنيها المجهول، يبقى ممكن أقول مي أرسلت إليها رسالة أو رسالة أرسلت إلى مي. فلو بدأنا بمي أهو، بدأت بيها الجملة بقول مي was sent a message by مروة، مي أرسلت إليها رسالة بواسطة مروة. وممكن أبدأ بالمفعول الثاني a message was sent to مي. إيه الفرق؟ لو مي لسه جاية كمفعول هتبقى قبلها to المصدر، أما لو مي فاعل ما نحطش قبل كلمة message. الأفعال اللازمة لا تحول للمبني المجهول، زي كلمة have, fit, suit، ليس لها مفعول فمش هنتحول لمجهول. I have a shower every day، أنا بأخذ حمام كل يوم، ما أقدرش أقول a shower is had by me، حمام يؤخذ بواسطة، لا. الحال إذا عندي في الجملة ظرف اللي هي اللي آخرها الواي، ظرف الطريقة، قبل الحال يوضع قبل التصريف الثالث. لو عندي ظرف من اللي آخره الواي بيأتي قبل التصريف الثالث في المبني للمجهول. علا answered the questions correctly، علا أجابت الأسئلة بشكل صحيح. طب لو بدأت بالأسئلة يبقى the questions were correctly answered، أجيبت بشكل صحيح. يمكن أن تستخدم get بدلا من verb to be عند التحويل للمبني المجهول. get يساوي be في المبني المجهول مع بعض الأفعال. كلمة catch, arrest, damage, destroy, kill, marry, turn, beat. ممكن واستخدم مكانه كلمة get. The police caught, arrested the bank robbers. البوليس مسك أو قبض على لصوص البنك. فقول إيه؟ The bank robbers got caught, got arrested. قبض عليهم، أو ممكن أقول were arrested or were caught. آخر حاجة فعل make. make مفعول بعدين فعل في المصدر معناها يجعل. إذا حولناها للمجهول تأتي made بعدها to ثم مصدر الفعل، وأبدأ بالمفعول اللي كان بعد made. he made us write، هو جعلنا نكتب. عايز احولها للمجهول واقول جعلنا نكتب. we were made to write، جعلنا نكتب. بنينا الجملة المجهول، حولنا made الى were made، بدأنا بالمفعول اللي هو us بفاعل we، وكملنا باقي الجملة to زائد مصدر الفعل. حتى لو ما كانش موجود بنحط to زائد مصدر الفعل. we were made to write. تقريبا قلنا كل الأفكار اللي بتخص المبني المجهول مع كل الأزمنة، بس زماننا الأساسي هو the present simple passive، صيغة المبني المجهول في المضارع البسيط. ده كل شيء، والسلام عليكم ورحمة الله وبركاته.